السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولما دخلوا من حيث أمرهم أبوهم ما كان يغني عنهم من الله من شيء إلا حاجة في نفس يعقوب قضاها وإنه لذو علم لما علمناه ولكن أكثر الناس لا يعلمون۔ ولما دخلوا على يوسف آوى إليه أخاه قال إني أنا أخوك فلا تبتئس بما كانوا يعملون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ ملوکیں مات ءُ گہاراں۔ سیدنا یوسف علیہ السلام ءَ وتی چکانا ہمے گوشت کہ روگا و رویت، بلے ہنچو برویت کہ چمے شمئے سرا مکپیت، چمے زدا میاریت۔ گڑا چہ ادا کہ سر گپتنت و پدا دوبارہ مصرا روگایاں، ہمے نیتی کہ پدا شرتریں پیمے پہ وتا توشگ و ارد و سامان کاریں و اے بری وتی کستریں براتش ہم گون انت کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ مات ءِ چک انت۔ و اے ہمراہی ءَ نوں ہنچو اہتنت، شہر ءِ تہا پترتنت کہ من حیث امرهم ابوهم، ہما پیم کہ آیانی بزرگواریں پتا آیانا شور و صلاح داتت، چہ پیم کہ آیانا گوشتتی، ہما مطابقا، یعنی لہتے چہ اے گورا، لہتے چہ آ گورا، لہتے چہ شہر اے طرف و آ طرفا پتران بوتاں۔ ولما دخلوا من حيث أمرهم أبوهم، وقتی کہ شہر تہا پترتنت، داخل بوتنت، ہما پیم کہ آیانی بزرگواریں والد صاحب آیانا گوشتت۔ و حقیقت چی ات؟ ما كان يغني عنهم من الله من شيء۔ چونایا آیانی پت حضرت یعقوب علیہ السلام، چوناہے کہ اللہ ءِ نبشتگیں یک چیزے چہ آیاں دور کنگ ءِ توانمند ات۔ آرا اے وس و توان نیست ات کہ اگر اللہ رب العزت ءَ پر آیاں چے نبشتہ، گڑا حضرت یعقوب علیہ السلام آرا دور بکن۔ اے پیم نہ ات۔ إلا حاجة في نفس يعقوب۔ اے یک حاجتے ات، یک غمے ات، یک فکرمندی ات کہ آئی دل ءِ تہا ات۔ آئی لوٹت کہ منی چکانا نقصے تاوانے مرسیت و من پدا پدرد مباں، ہنچو کہ ہر یک پتے پہ وتی چک و اولاداں چہ پیمیں نیک و وشیں واہگ داریت، ہمے پیما۔ وإنه لذو علم لما علمناه۔ و یعقوب چونایا مردمے معمولی و نہ ات، اللہ ءِ پیغمبرے ات۔ آرا اللہ ءِ داتگیں علمانی تہا یک مزنیں مقدارے علم ہست، ہما اندازہ کہ اللہ رب العزت ءَ آرا علم دات۔ ولكن أكثر الناس لا يعلمون، بلے گیشتری مردم نہ زاننت کہ یعقوبی حیثیت اللہ ءِ دربارا چی بوت۔ اللہ ءِ رسول، اللہ ءِ قاصد، پت اللہ ءِ رسول، اولاد کہ پیداگاں، چہ اولاداں ہم اللہ ءِ رسول و قاصد، اے پیمیں مزنیں عالم آئی اندازہ ءَ گیشتریں مردم و نہ زاننت۔ و چہ اے کاراں فارغ بوتنت و شہر ءِ تہا گوستنت و ہما پیم کہ پتا سر و سوج کرتتنت، ہما ترتیب و طریقہ ءِ پیم و مطابقا۔ ولما دخلوا على يوسف، وقتی کہ شت حضرت یوسف علیہ السلام ءِ خدمتا رستنت و سر بوتنت، حضرت یوسف علیہ السلام چہ کلیں حالاں پیسرا سہی و معلوم ات۔ آئی وتی برات ہم درست کو، بلے اے برات ہم زانگا نہ ات کہ اے یوسف انت۔ آوى إليه أخاه۔ سیدنا یوسف علیہ السلام وتی ہماتیں براتارا وتی گورا جاگہ دا، نزدیکی کو گوں وتا۔ گوں وتا نزدیکی کرت و ہنچو کہ آدگہ برات سہی نہ بوتنت و دلگوش نہ بوتنت، یوسف علیہ السلام آرا حال دات کہ من یوسف اوں۔ انی انا اخوک۔ صحیح ہے نا؟ من تئی برات ہوں کہ اے پیم، اے پیم من گار بوتگوں۔ من یوسف۔ دیمترا چے بیت گون تو، من چے کناں، گنشان گنایاں یا گون تو، فلا تبتئس بما كانوا يعملون۔ گوں من یا گوں تو یا دیمترا اے ہرچ کارے و عملے کہ کننت، آئینی بابت ملول مبو، غم مکن، خیر بی انشاءاللہ۔ کلیں کار و ترتیب و طریقہ برابر۔ نو اللہ شانہ پچار کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام آرا وتی برات دارگی ات، وتی مہروان و مہربان و بزرگواریں والدین لوٹائینگی ات۔ و اے براتانا ہم اے حقیقت دیما آرائینگی ات کہ چے بیت و چے نبی۔ ادا سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام چہ وتا یک ہنچیں کارے ترتیبے کرت کہ اے برات ہمدا پشت بکپی، مروت گوں ملکا۔ گڑا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ہما وقت ملک قانون مطابق یک ترتیبے کرت کہ ہمے کیلو کہ چہ ہمشی ذریعہ یا دان کیل کرت و مردمانا داتاں۔ و لہتے گوشنت کہ کیلو آپواری ات بادشاہ ء، اشرے وتی کستریں براتے اردانی تہا چیر دیائینت۔ ہنچو کہ برات معلوم ات کہ کیس و قضیہ چی ہے۔ یعنی حضرت یوسف علیہ السلام ء کستریں برات آرا گوشگ بوتت کہ چی بی چی نبی، بلے ایدگہ برات صحیح نہ ات۔ گڑا ہمے مطابقا آ قانون ات کہ کسی اگر مالے چیزے گار بوت و کئی دستا کہ گندگ بوت، گڑا ہما مردم، آ مردم غلام انت کہ زندگی۔ و ہمے ترتیب حضرت یوسف علیہ السلام بہانہ رست وتی براتے وتی کرا دارگے۔ دیمتر انشاءاللہ دیوان تہا ہمے آیت دیما کیت و ما شما انشاءاللہ ای سرا اللہ رب العزت مہربانیاں گندن و چاریں۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.